رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا کہ ایمان بیاری، محمد اللہ رسول، محمد صلی اللہ علیہ وسلم سرا کتاب نازل بوتا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت اماں خدیجہ بگر اماں سودہ تک واجہ لوگیانا تسلیم بکاں، بی بی زینبا چی بگر، ابراہیما چی بگر، حضرت فاطمہ تک واجہ چکانا تسلیم بکاں، بوشی واجہ چکاں، واجہ صحابیاں چہ حضرت ابوبکرا بگر، چہ حضرت وحشیا را بمنی کہ اے صحابہ بوتگاں، نماز بوانیتیں، زکات بدنتیں، حج بکنتیں، نمازاں بوانی، ترابی بوانی، او قرآن بوانی، قرآن سرا ایمان بیاریتیں۔ بلے آ اگر اے تمامیں چیزانی منگا چہ بعد اور آ بگوشی اللہ نبی صلی اللہ علیہ وسلم تمامیں پیغمبراں چی افضلیں، تمامیں پیغمبراں چی شرتریں، تمامیں پیغمبرانی اللہ، تمامیں پیغمبرانی خصوصیت اللہ تمامیں محمد رسول اللہ توکا ما کتگاں، تمامیں پیغمبرانی سرا کتاب کہ نازل بوتگاں، آ وتی عبادت خانہانی توکا شتگاں۔ حضرت عیسیٰ علیہ السلام سرا اللہ وقتی کہ انجیلا نازل کنگایا، عیسیٰ علیہ الصلوۃ والسلام روتے وتی عبادت خانہ توکا یک ماہیا تک روچگ دارتے، اللہ انجیلا دنتے۔ اللہ تعالیٰ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشی، اے موسیٰ، تو طورا برو، من ترا کتابا دیاں۔ موسیٰ علیہ السلام طورا روتے، اللہ تعالیٰ توراتا نازل فرمائنی۔ 40 روچ روچگ داریتے، 40 روچا چی رند تورات نازل بیتے۔ حضرت داؤد علیہ السلام را اللہ گوشی، برو وتی معبد خانہ یا عبادت بکاں، ما زبورا نازل کناں۔ ہمے پیما اللہ ابراہیم علیہ السلام را عبادت خانہ توکا کتاب نازل کاں، لیکن محمد صلی اللہ علیہ وسلم سرا اللہ ہر جاگہ قرآن نازل کنگیں۔ محمد صلی اللہ علیہ وسلم دروازگ دپا ہر وہدا جبرائیل کہتے، جبرائیل واسطہ دروازگ پچیں۔ یکی ای چیز سرا ایمان بیاری کہ جبرائیل ہر روچ اللہ نبی لوگا کہتے، اللہ نبی کرا وحی کاریتے۔ اللہ نبی احد آئیں، جبرائیل بھی احدا پیداگیں۔ اللہ نبی اگر بدر آئیں، جبرائیل بھی بدرا پیداگیں۔ اللہ نبی اگر خندق میدان، خندق کنڈا جنگائیں، جبرائیل بھی ہمودا کے۔ واجہ تبوک آئیں، جبرائیل بھی تبوکا کہتے۔ ہر جاگہ اللہ ادا تک کہ حضرت محمد، حضرت اماں جان، اماں عائشہ بستر سرا جبرائیل بھی ہمودا کہے۔ اے چیز سرا ایمان بیاری، بلے بوشتے محمدا چی رند بھی نبی کہتے، محمدا چی رند بھی نبوت دروازگ بند نبی، آ چہ ابو جہلا چی بھی بدتریں۔ ابو جہلا چی بدتریں بدتر نبی۔ یکی بوشی ما نماز، ما محمد سرا ایمان کاراں، ما کلمہ وانا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، بلے ما نماز، مسجد کہ شما نماز وانے، ما ای نماز نہ وانا، نہ مننا۔ ما ذکر کناں، ما فکر کناں، ما صحابیاں مناں، ما کتاباں مناں، ما سجیں پیغمبراں مناں، بلے من صرف اور صرف نماز جاگہ ذکر کناں۔ اللہ منظور، اے چیز منظور نہیں۔ اللہ حکم، یک حکم یہ پروشگ اللہ منظور نہیں۔ ہمے پیما محمد رسول اللہ جاگہ اگر یکی بگوشی محمد صلی اللہ علیہ وسلم واقعی اللہ نبی ہیں، بلے محمد مہر جت، محمد ء دیم دات کیارا؟ غلام محمد قادیانی ء را، مرزا کانڈا چمارا۔ اللہ نبی ء اختیار دات نبوت ء، تو آ بزاں ای امت دجال ء، ای امت فرعون ء۔ اگر یکی بوشی، ای اٹکی نبی بوتا، اٹکی۔ اٹکی، اٹکی شما تو زانے نا، اٹکی نبی بوتا یا مہدی بوتا، سمجھا یہ اللہ تعالی قرآن انکار کو، سمجھا یہ اللہ اشانی کتابانی توکا لکھتا۔ اشانی وتی کتابانی توکا، مننا شر، نہ مننا شر، اشانی کتابانی توکا لکھتا محمد، محمد نام بوتا مئے نبی ءِ، اور شمئے نبی ءِ نام بوتا احمد۔ اللہ ءِ نبی معراج ءَ رو، آئی ءِ ملاقات گوں محمد ءِ گوما بی۔ احمد شمئے نبی ءِ نام بوتا، محمد، اور محمد مئے نبی ءِ نام بوتا، احمد شمئے نبی ءِ نام بوتا۔ اشانی وتی کتابانی توکا لکھتگیں گپ۔ نوں نہ مننا دے گپے، نوں جست کنے شی، ہاں، اے وڑیں گپ نیستی۔ ما بھی اللہ ءِ نبی ءِ سرا ایمان کاریں، ما صرف نماز نہ وانیں بس۔ اگر نبوت ءِ دعویٰ مرزا قادیانی، غلام محمد قادیانی بی شر، نبوت ءِ دعویٰ اگر مرزا محمد اٹکی بی شر، اگر نبوت ءِ دعویٰ اسود عنسی بی یا سجاح بن حارث بی، کسے بھی نبوت ءِ دعویٰ کا اللہ ءِ نبی ءَ چہ رند، آ دجالیں قومے۔ قرآن ءِ توکا اللہ تعالیٰ فرمائنی، ہر انسان ءِ پیدائش ءَ چہ پیسر تمام انسانانی دو بلائیں کانفرنس بوتا، دو بلائیں جلسہ بوتا۔ آ کانفرنس، آ جلسہانی توکا تمام روح جمع بوتگاں۔ مئیگ شمے پیدائش ءَ چہ، یعنی حضرت آدم ءِ پیدائش ءَ چہ لکانی سال پیسر اللہ ءَ انسانانی روحاں پیدا کتا، اے تمام روح پیدا بوتگاں۔ تمام روحاں اللہ جمع کنتے، اللہ روحاں چہ اقرار گتے۔ بگوشے، قالوا بلی وربنا الست بربکم، شما بگوشے، آیا من شمے رب نیاں؟ سجیں روح یک زبان باں، گوشگا لگاں، قالوا بلی وربنا، گوشگا لگنتی، تو مئے رب ئے، تو مئے رب ءِ مانا پیدا کنوک، پرورش کنوک، سنبھالوک۔ دگہ یک کانفرنسے بیتیں، اے و عام ءَ تمام انسانانی روح جمع بوتاں۔ دگہ یک کانفرنسے بیتیں، دگہ یک جلسہ بیتیں۔ آ جلسہ ءِ توکا تمام پیغمبر جمع باں، پیغمبرانی ارواح جمع بنتیں، تمام پیغمبرانی روح جمع باں۔ اودا آ پیغمبرانی روحانا اللہ تعالیٰ یک معاہدہ گیتیں۔ قرآن توکا اللہ فرمائنی، وَلَقَدْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ۔ اللہ فرمائنی، وَلَقَدْ أَخَذَ اللَّهُ، البتہ تحقیق اللہ معاہدہ گپت، اللہ معاہدہ، میثاق جو پختہ معاہدہ گپت، نبیانا، تمامیں پیغمبرانا، آدم بھی موجود ہیں، اودا حضرت نوح، شیث علیہ السلام، حضرت ادریس علیہ السلام، ابراہیم علیہ السلام، عیسیٰ علیہ الصلوۃ والسلام، محمد رسول اللہ وت بھی موجود ہیں، تمامیں پیغمبر موجود ہیں۔ اللہ وعدہ گرگائیں، وعدہ چی ہیں؟ وعدہ ایشے کہ تمامیں پیغمبرانا گوشگیں، من شمارا نبوت دیاں، لما آتیتکم، من شمارا نبوت دیاں، کتاب دیاں، حکمت نبوت دیاں شمارا۔ ثم جاءکم، پدا کہتیں منی رسولے، منی پیغمبر کہتیں، محمد کہتیں رسول، شمارا لتؤمنن، آئی سرا ایمان آرگی ہیں، ولتنصرن، آئی مدد تو کنگی ہیں، آئی نصرت کنگی ہیں۔ اللہ فرمائنی، شما اقرار کنے اے چیزا؟ تمامیں گوشگا لگتا، قالوا اقررنا۔ اللہ نبی رندا کہ تمامیں پیغمبر اتکاں، وفات بوتاں، شتاں، دنیا چہ رخصت بوتگاں، ظاہری وفات۔ نبیانی وفاتی عام انسانانی وفاتی وڑا نہیں۔ نبی وتی قبرانی توکا زندگاں۔ عالم برزخ ءِ توکا کجام حالت ءِ توکا، بلے آ زندگاں، یعنی زندگی عام مئے زندگی وڑا نہیں۔ لتؤمنن، اللہ فرمائنی کہ شمارا آئی سرا ایمان آرگی ہیں۔ نو ایمان آرگ واسطہ آ مردم جند موجود بہ بی۔ نبی موجود نہ آں، پیغمبر موجود نہ ایں، محمد صلی اللہ علیہ وسلم موجود نہ ایں۔ کجام وقت ایمان کارنتے؟ معراج شپا اللہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ چہ در کے بیت المقدس مسجد اقصی ءَ کیتے، تمامیں پیغمبر موجوداں، تمامیں نبی موجوداں، آدم علیہ السلام ءَ چہ بگر عیسیٰ علیہ السلام ءَ تک، یوسف علیہ الصلوۃ والسلام، یعقوب علیہ السلام، سلیمان علیہ الصلوۃ والسلام، داؤد علیہ السلام، ابراہیم علیہ السلام، موسیٰ علیہ السلام، 124,000 پیغمبر کم یا گیش موجوداں۔ مسجد اقصی توکا انتظار آیاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کیتے، محمد کیتے، اللہ نبی کیتے، صف بستگاں نماز واسطہ۔ واجہ کے دیما اوشتی، نماز وانینی، لتؤمنن، اللہ فرمائنی، شمارا ایمان آرگی ہے۔ ادا اللہ قرآن ہما آیات مصداق پورا بی کہ اللہ تمامیں نبیانا دوبارہ زندگ کن، دوبارہ دنیا ءَ را دا، تمامیں نبی روح مع الجسم کایاں واجہ پشتا نماز وانا، مطلب ایمان آورتے اللہ نبی سرا۔ یہ سوال جواب نہ، سوالی، بعض رندا مردم سوال کن کہ قرآن توکا آیاتی، اللہ فرمائنی کہ محمد کیتی، لتؤمنن، اللہ قرآن توکا گوشی، اے پیغمبراں، شمارا محمد سرا ایمان کارگی ہیں۔ تو محمد صلی اللہ علیہ وسلم چہ ساری سجیں پیغمبر اتکگاں، آ رخصت بیتگاں، تو ایمان چون کارنتی؟ ایمان آورتے معراج شپا۔ ولتنصرن، اور آئی مدد تو کنگی ہیں، آئی نصرت بھی کنگی ہیں۔ ہر پیغمبرا وتی امتا را ای درس دا اللہ نبی بارے۔ ہر پیغمبرا، ہر پیغمبر وتی امتا را گوشتی کہ محمد صلی اللہ علیہ وسلم وسیلہ چی دعا بکنے۔ یک روایتی من ونتگا حضرت شیث علیہ السلام بارے۔ شیث علیہ الصلوۃ والسلام حضرت آدم علیہ السلام چک بوتا۔ شیث علیہ السلام وتی چکارا نصیحت کنگی۔ ای روایت من ونتگا، منی ذہنانی کجا کتاب توکا، بلے روایت صحیح روایتی۔ وتی چکارا وصیت کا کہ منی چک، تو دعا بلوٹ اللہ کرا، اللہ کرا دعا بلوٹ، اگر تی دعا قبول نبی تو محمد وسیلہ چی دعا بلوٹ۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام، آدم علیہ السلام 40 سال تک دعا لوٹی، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا۔ دو دعا لوٹی نا، یک دعا قرآن ثابت ہے، یکی حدیث مانی۔ قرآن ہمیں دعائیں، ربنا ظلمنا انفسنا، دیکھ دعائے حدیث توکا مانی۔ آدم علیہ الصلوۃ والسلام دعا لوٹی۔